ئێمە ئیستا لە کەمپی ئیدۆمێنین کە ئیستا بە هەزاران کەس هاتوون، لەبەرئەوەی ئەمڕۆ نادیە موراد هاتووە بۆ سەردانی ئەو کۆچبەرانی لێرەن کە نزیکی 12,000، وەک خۆشی ئاماژی پێدا تەنها نەهاتووە بەلای یەزیدیەکان، کوردان یەزیدی، بۆ لای هەموو کۆچبەرەکان هاتووە. نادیە خان، جەنابت چەند ڕۆژێکە لە یۆنانی تو سەرۆک وەزیران یۆنانت بینی، بۆچی ئەمڕۆ هاتووی بۆ ئێرە؟ پەیامی تۆ چییە؟ ئەس سادی من بێدەرێش بەربان لاجاش بەربی حالێوانی پیسە رئیس مدید وەگەت شتێش حکوما یۆنان تێ نو نە یۆنان حدود گرتیە، اتحاد الأوروبي هم وفق قرارك بو وكا هاتي حدود هاتي گرتن. حالێ ئێوان گەلەک البێ دەرێ پیسە، وەکو هونت بینن حالەکە نکاری تحملا پەیڤاوان بکی وەختێت بیژن اش حالێ پیس. ئەفوا بوو ئەمە هەک ژیهنەکە البر شۆشتن نینە، خوارن نینە، دەستێ زارۆکاتت بینی هەموو تەنی و تشت و ئەون. ئەس هەوکارم وەکە ڤان حالێت وە ببینم و حساوان بکەم. مدوێ عالم هەموو پیڤە ڕابێ، مدوێ عالم تشتێکی ببینێ. ئەف نەش خۆشیا خوا هاتی نەبێ دەرێ، نەش کێفا خوا هەموو مالێ دوان هەموو هاتینە خەراکردن، خۆدانێت نیڤیا هاتینە کوشتن، هەموو جێدوان چوونە، لازم تشتێکش ڤان ڕەبێیەکردن، نەش کێفا خۆش جێت خوا هاتینە. حالێوان گەلەکێ پیسە، چاوە ڕۆژە هەڕۆ هەڕۆم حالەکیش حالەکێ پیستر ببینن. یەک زارۆکی خوا، زارۆکی دوان نەبووینە، نەبوویە دمە ئانیە بەسە و زارۆکی خوا هاتینە و حالێ شوێ پیستر هەینە. ئیرۆ یەک المستشفى یۆنان دەمی مریە، الوێ درێمە حالە دیتن حالێت هەرت تەرب زەحمەترێ. چاوا ئینسان الوی وەختی دە نکار بێ مەهەکێ ژی خوا بشوێ. ئەف چ تشتە زارۆکێ وانی داری چاوێ دوانە نکارن خواردنێ بدنە زارۆک. ئەوان داوا ئەکەن لە تۆ یارمەتیان بێ، یان چیان پێ ئەڵێ؟ چیان پێ ئەڵێ؟ داوا ئەس هاتم، ئەس هاتمە با ڕئیس شبەر بێیەکێ. ئەس هاتیمە باوان کاس حساوان، ئەس حساوان بکەم و ئەس دەنگێوان بگەهینمە اتحاد الأوروبي، بگەهینمە عالەمێ هەموێ مساعداوان بکن. ئەوت مصرن سەرفی حدودی نەچنش بەر حالێوان پیستر نابێ. ئەوش کەم با هاتینە گۆ دەرکەبن چنە حالێکی چێتر، حالێوان پیستر نابێ و قبول ناکن چنە مخەیماتێکی دیترژی. ئەشبەر بە هوەرت کندی ساب سالایەک لی نەپرسێ و کەمپادە دیسە حالێوانی پیس بێ. ئەف تشتێکە لازم هەموو عالەم پی بەڕابێ، نە 100 زلامە و نە 200 زلامە، سەرەی سی زلامی، 30,000 زلامی الوان درال سەروان حدودا و حالێوان گەلێکی پیسە. زۆر سپاس نادیە خان. دایەگیان تۆ ئەگریت، یعنی کە نادیە خان هاتووە بۆ تۆ چییە؟ خۆشە؟ ئومێد هەیە ڕزگار بن؟ وەلا مەزێ نادیە مراد مساعدە مەتکە. خود براد نادیە مراد شش براد بن، هەر شەشان نەکوشتین، داکە دوهان نەکوشتین. چلۆ بوون ما جێت خوا بەردان زارۆکە مەل سەر سکە، سەر سکە، سکە گەرمت کن. نانێ خۆم سکەت بەنین و نانێ زارۆکەت مە نانێ خۆت خون. چار هەزاری ئیسلام و 4000 ئێزیدی ئاوا ئۆنانە مەزندە الچوبا دەفاتسین. هاوارم هەموو کەل وێ دەرێ مرن. ئێ چای شنگالێ ها نەکوشتن، هەمە وێ دەرێ مرن. اش حالە پیس. نەم خۆت شۆ، نەم خۆت زارۆکەن ما. تشتەکی ما نەما. ئەم مەهاجرن. ئەم ڕجاش وێ دەوڵەتێت کن، ئەم ڕجاش وێ دەوڵەتێت کن. هەچێ قەتە ناندامە من میتاجی وێ قەتە نینن. زۆر زۆر سوپاسدار. ئەو وەکو خۆتان گوێتان لێ بوو هەموو داوا ئەکەن کە ئومێدیان ئەوەیە کە نادیە مراد بتوانێت شتێکیان بۆ بکات. ئەو ئێستا لێرەیەوە بە هەزاران کەس هاتوون بە عەرەبی و بە کوردی بە هەموو زمانێک قسە لەگەڵ نادیە مرادە ئەکەن و ئومێدیان ئەوەیە کە نادیە مراد دەنگی ئەمان بگەێنتە حکومەتی یۆنان، دەرگای سنوورەکانیان بەڕوودا بکاتەوە. بەڵێ.